on a commencé, je crois qu'avec les pires scénarios qu'on pouvait attendre. Hein. On avait pensé de faire en pression, d'abord, essayer de pressionner l'adversaire, d'essayer de marquer le but, et on a encaissé un but dans une situation simple, mais vraiment les joueurs ils ont gardé la calme, malgré qu'on a raté quelques passes, quelques prises de décision, ils ont gardé la calme. On a eu la chance de réaliser dans les dernières minutes. Mais je crois qu'on a fait une domination totale la première mi-temps. Contrôle du ballon, contrôle du terrain, on a joué presque dans le terrain adversaire. On a joué contre une équipe qui a une bonne organisation. Hein. Ils nous ont mis 5 joueurs derrière, en ligne de 3, ça veut dire toujours il avait 8 joueurs honnêtes derrière de la ligne de ballon. C'est pas facile de pénétrer. Parfois on a commis des erreurs de mettre le ballon frontal, mais bon, c'est ça que je parle toujours de la prise de décision. On a essayé de corriger ça. Et bon, deuxième période, honnêtement, ma peur c'est que les joueurs ne suivent pas la pression du public, d'attaquer pour attaquer, de commencer à faire des centres, des situations qui ne sont pas bien organisées. Mais bon, on a pris le risque. Les Fus, il a joué un peu plus, je crois. Petit à petit, ils ont pris un petit plus le courage de jouer. Et on a gardé une chose que c'est toujours le deuxième ballon. Si vous avez remarqué, les Fus, ils bougent le ballon derrière et ils tirent long ballon. C'était son jeu. Et la clé du match, c'était de capitaliser le deuxième ballon. La deuxième période, on a pas mal corrigé ça. Et bon, les joueurs ils ont fait une preuve d'un caractère magnifique. C'est un groupe solide, on avance petit à petit. Comme je dis, toujours il y a des choses à corriger. Mais la démonstration qu'ils ont fait aujourd'hui de courage, de patience, de tempérament, tout ça, c'est formidable. Et c'est un mot spécial pour le public aussi. Vraiment, le public il a soutenu en tout moment, même quand on était en bas dans les résultats. Et vraiment, c'est la fierté de nous qu'on peut petit à petit ramener plus de public et que le public soit à côté de nous, même si parfois la situation ne l'est pas bien. Vraiment, un grand chapeau cette fois-ci pour les supporters, pour le public. Et on est très contents. On ne va pas cacher ça, mais on est très content parce qu'on fait un bon parcours. On devient petit à petit une équipe solide, qu'on corrige les erreurs. Et on a encore beaucoup de choses à faire, il y en a jamais. Mais bon, toujours c'est bien de corriger les défauts dans la victoire. Maintenant, il faut se reposer un petit peu et déjà mettre la tête dans les prochains matchs, qui c'est une sortie dangereuse aussi. نهضر شويه في واحد النقطه، ولكن حاولوا تفهموني. نتمنى ان المدربين المغاربه يفهموا بان الرزق ديال اللاعب ما تيبقاش غير فرقه واحده. بكل صراحه قدمت مجموعه من التنازلات مع الفريق ديالي في فتح الرباطي، سيرتو ماديا، غير باش نرتاح، ان كانوا مشاكل مع المدرب. جميع المكونات ديال فتح الرباطي عندي معها علاقات جد متميزه، لا مسيرين لا لاعبين بحال الاخوان ديالي. انا في موسمين مع فتح الرباطي فلعبت 86 مقابله، مشيت الدومي فينال لا كوب دافريك، ديت بطوله ب 30 ماتش كامله العام كامل لعبتها سون اكسبسيون، خديت صفره واحده في الماتش، لعبت لا فينال لا كوب دي ترون. ولكن جات واحد الوقيته اللي خصني نغير فيها الفريق باش نرتاح، وقدمت تنازلات مهمه بالمساعده ديال الناس الحسنيه اكادير طبعا، لان حتى هما فتحوا لي الباب، لان الحسنيه كنت غنجي لها قبل ما نجي للفتح ملي كنت معنا ديك النظره. بالنسبه للاحساس والشعور ديالي فانني تنوجه زملاء الامس، هو ماشي الصراحه، لان دوزنا مجموعه من الاشياء، سافرنا الادغال الافريقيه، كان ضغوطات ديك الموسم البطوله لان كان عندنا منافس كبير اللي هو الوداد البيضاوي. ولكن الخبز ديالي كاين هنا، التعامل اللي لقيت مع الناس اكادير، المواطن السوسي في الشارع، ومهم جميع المكونات، الصحفيين، الاطر التقنيه، مكتب مسير، اللاعبين، خلاتني نحب هذه الفرقه هذه من نهار حطيتها رجل ديالي. دونك ما كنتش نفكر في الماضي اكثر ما كنت نفكر بان خصني نساعد الفريق ديالي في اننا ننتصروا في هذه المقابله. ما نخفيش الفرح ديالي، لان من تماركاو الاهداف فرحت، مساله عاديه، ان قريب الخبز ديالي كاين هنايا بكل صراحه. اما الخصم اللي كنا نتمنى انهم يخرجوا يلعبوا معنا الكره، لكن لعبوا ديفونسيف بزاف. كان مساعد المدرب قال بان
الاهداف اللي تسجلوا كانوا في اخطاء ديال التركيز ما تنظنش، لانك الا شتي البوسيسيون التحكم ديالنا في الكره في الماتش كامل غتلقى نسبه كبيره، وغتلقى لي زوكازيون ضربات كره في لابار وما جاتهم الكره دبيت الاول وضربت خطا ديال سعود. نظن بان سيطرنا على المقابله وكنا نستاهلوا ننتصروا امام خصم اللي عنده لاعبين في المستوى، لكن بكل صراحه ما خلقناش احراج في الميدان من غير الهدف اللي تمارك يعني مبكرا، ولكن تما تتبان لا رياكسيون ديال اللاعب الحسني بانه كان مآمن بان راه غنرجعوا في المقابله. الديسكور ديال ميسيو غاموندي ومع ستاف تكنيك تيقولوا بان حنا بلي زالمون اللي عندنا نقدروا نشدوا في اي وقت في المقابله، ولا شو بكل صراحه فقدنا واحد الاداء طيب. كان ضغط لان ماشي سهل انك عارف بان فرق اخرى موراك الكلاسمون قريب، وكان الهدف ديالنا هو اننا نفوتوا 19 نقطه سيرتو في الميدان ديالنا، وماشي سهل ان اللاعب المغربي يتقبل انه الضغوط ديال انه ينتصر 3 المقابلات متتاليه، ماشي سهل. حنا دغيا تنشبعوا لاعب مغربي صافي، ولكن بكل صراحه خدمنا على هذا الشيء، بكل صراحه خدمنا حنا كلاعبين وك يعني ستاف تكنيك كامل، كنا عارفين بان خصنا نكونوا جيعانين بهذا المصطلح باش نطمعوا فيما هو اكثر، ما نديروش ضغط علينا. حنا غاديين ماتش بار ماتش، ولكن تنظن بان اليوم كانت شخصيه كبيره عند اللاعب الحسني اكادير. ماشي سهل انك ترجع في المقابله وتسجل لك هدف في الدقيقه الاولى ولا الثانيه. هنيئا اللاعبين بكل صراحه، عندنا مجموعه متكامله. الا هضرتي اللاعبين تبارك الله لي دوبليور في لي بوست، راك شي دخلنا فرا كان مجموعه من الغيابات ولكن حققنا انتصار ب5 اهداف. اليوم كذلك الا شتي دخلوا لاعبين في دي بوست ماشي ديالهم، دونك تنظن بان لا خوف على المستقبل الحسني اكادير بوجود الناس تخدم عاوتاني في الفئات الصغرى مع السي حمو محال، ان كاين كما قلت فريق امل فهو تيحتل الصداره ديال بطولات الامل، وهذا ماشي سهل لان كاين فرق كبيره تخدم على الاطار. دونك الحمد لله لا خوف، ومازال غتفتح ان شاء الله فرص للاعبين، لان بكل صراحه كاين خزان هائل من اللاعبين ان شاء الله.